کل نفس ذائقۃ الموت۔ ایندا معنی اے نہیں ہر کہیں کوں موت ہے۔ اگر ہر کہیں کوں موت ہے، ہک ساری رات گناہ پیا کریندے، ٻیا ساری رات مصلے تے کھڑے، او کوئی موت ہے، او کوئی موت ہے، ول خدا کیڑھا انصاف کیتے؟ ہیں؟ ایں نہیں، قرآن پاک دی حقیقت کوں نہیں سمجھا ڳیا۔ کل نفس، تمام نفسانیت کوں، تمام خواہش کوں موت ہے۔ جتھاں خواہش ختم، اتھاں موت نہیں ہوندی، تبدیلی ہے۔ جتھاں موت ہے، خواہش ہے، اتھاں آکھیا ویندا پئے، اتے مر آنے کہنا۔ جتھاں خواہش ختم ہے، آؤ سئیں آؤ، تشریف گھن آؤ۔ اوہو فرشتہ ہے۔ ہیں؟ اوکوں کھڑا سݙیندے، آؤ تشریف گھن آؤ۔ جیکوں فرشتہ آہدا کھڑے، آؤ تشریف گھن آؤ، اوندے کولوں کوئی انتظام چنڳا ہے، سکون دی جاہ ہے۔ ہیں جی؟ تے جتھاں آکھیا ویندا پئے، اتے مر، ہیں؟ اتھاں کیا ہے؟ او ہے موت۔ جتھاں موت ہے، اتھاں سݙ او ہے۔ جتھاں تبدیلی ہے، اتھاں آؤ تشریف گھن آؤ، تشریف گھن آؤ۔ کتنا وݙا فرق ہے۔ اوندے واسطے کل نفس ذائقۃ الموت ہے، اوندے واسطے یا ایتھا النفس المطمئنۃ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اوندے واسطے او ہے، فرشتہ ہکو ہے۔ ہیں؟ ول دعوت نامہ وکھرا وکھرا ہے۔ اللہ والے اور نیک واسطے دعوت نامہ او چائی کھڑے، اتے اوندے واسطے ݙڈکا چائی کھڑے۔ ساݙے جئیں واسطے ݙڈکا چائی کھڑے۔ جلدی کر، آنے کہنا۔ اے تمام نفسانیت اور خواہش تے موت ہے۔ جتھاں خواہش ختم ہے، اوندی موت نہیں، اتھاں تبدیلی ہے۔ مرحبا۔ اتھاں آکھیا ڳیا، ساݙے رسول پاک دی عظمت تھی، آپ دی حدیث مبارک ہے کہ تمام ولیاں کوں ہک گھر کنوں ٻئے گھر دو تبدیل کیتا ویندے، موت کنوں ہٹ کے۔ سبحان اللہ۔ عاماں واسطے موت ہے، خاصاں واسطے تبدیلی ہے۔ ہݨ اساں آہدے ہیں، اساں انہیں دے نال ہوں جنہیں دی تبدیلی ہے۔ اساں انہیں دے کٹھے ہوں۔ ٻیا کوئی نہیں، اساں کشا کائنی سے، انہیں تبدیلی والے دے کٹھے جو ہوسوں، چلو کھلے بجے کوں تاں بچ ویسوں۔ کھلے بجے کوں بچݨ دی۔ اتھاں نہیں سے، ہیں جی، کوئی ڳلیندے ہیں، سوں تھاݨے تے ویندے پئے، سوں ڳلیندے ہیں، سپاہی نہ، کہیں سپاہی دی جو تھوڑی جئی سپاہی والی سفارش جو مل پوے، سوں لبھ پوے، کھلے کوں بچ ویندے۔ ہیں؟ تھاݨے دار، او آکھدے نے، تھاݨے دار صاحب، اے میرا دوست ہے۔ اوکوں چھوڑ ݙیندے۔ جتھاں تھاݨے دار آکھے میرا دوست ہے، او چھوڑ ݙیندے۔ جیکوں رسول فرماون میݙا ہے۔ رسول پاک۔ مرحبا، مرحبا۔ رحمت رسول پاک۔ مرحبا، مرحبا۔ آمد رسول پاک۔ مرحبا، مرحبا۔ رسول فرماون، اے میݙا ہے، او وی آہدا ہے۔ ول جیکر ایہی فرما ݙیون کہ اے میݙے دا ہے، سبحان اللہ۔ اے جیڑھا میݙا ہے، اے اوندا ہے، ول اوندے وسیلے نال او وی چھٹ ڳیا۔ مہربانی۔ سبحان اللہ۔ اے وسائل ہن۔ ہݨ سوں ڳولݨی ہوندی ہے سئیں، کوئی کم ہووے، ہیں سئیں، اساں چپڑاسی دی سوں جو لبھ پوے، وت وی ساݙا کم تھی ویندا۔ ہیں؟ اتھاں چپڑاسی دی سوں ہووے، کم تھی ویندے۔ اتھاں کائنا تھیسی۔ اتھاں تھیسی۔ ہݨ اتھاں اوہو جئے سفارشی ڳولݨن جنہیں کوں اللہ دی ذات پاک نے عزت عظمت بخشی ہے۔ اے میرا تہاݙا سودا نہیں۔ اللہ تعالیٰ نے آپ انہیں کوں عزت بخشی ہے۔ اللہ نے بخشی ہے کہ انہیں کوں اعزاز ݙتے۔ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ نہ دنیا چ خوف ہے، نہ آخرت دا خوف ہے، نہ قبر دا، نہ حشر دا، کوئی خوف ہی کائنی۔ ٻیا ہی کجھ نہیں۔ او آکھے کالے دے کٹھے ڳورا ٻجھے، رنگ نہ وجھے، عادت وجھے۔ ہیں؟ چلو، اے نجات والیں دے کٹھے ٻہسوں، اوہو جئے سوہݨے تاں نہ تھیسوں، پر سوہݨے دے کٹھے ٻہہ کے سݙیسوں تاں سہی، انہیں دے غلام سݙیسوں۔ انہیں دے غلام، سوہݨے دے غلام بݨ پئوں، ول وی ساݙے واسطے کافی ہے۔ کوشش ایویں ہوندی ہے کہ ایہو جئے الفاظ ٻولے ونڄن کہ جیندا اجر اے جتنا بݨے کہ او ایں دنیا توں ٹرݨ والے کوں اوندا اجر کافی تھیا ونڄے۔ ایہو جئی ڳالھ کریندی ہے۔ اے جی نہ تفرقے نہیں کرݨے، فلاݨا کافر، او مشرک، او مشرک۔ اے ڳالھ تاں کیتی سے کہ پہلے محنت دی لوڑ ہے۔ سرکار نے جیویں حکم فرمائے کہ جھوٹ نہیں ٻولݨا، گالی نہیں کرݨی، امانت دی خیانت نہیں کرݨی، وعدہ خلافی نہیں کرݨا، اور کپڑے نال وی غسل کرݨے۔ مرحبا۔ اے پتہ ہووے، کپڑے نال غسل کرݨے۔ اچھا، اے ݙسو، اساں خدا کوں اوڈھر کائنسے، مکان دے اندروں ہیں والی اوڈھر کائنسے، ہے جی؟ جیڑھے خدا اساکوں بݨائے، اوکوں ولا ننگا جیلے جسم ݙکھیسوں، خوش تھیسی؟ ہیں؟ آکھسی تہاکوں تہوں بݨائے می، عقل ہی ݙتم، اپݨا نائب ہی بݨائے می، ولا تساں میری شان ایہو کجھ رکھی ہے جو ہر ویلے تریمتی مادے یکے میکوں ننگا جسم ݙکھیندے کھڑے وے۔ میکوں پتہ کائنی، جیکوں تریمت بݨائے میکوں پتہ ہے، جیکوں جوان بݨائے می میکوں پتہ ہے پیا۔ مرحبا۔ اے لفظ ہے ننگا، کپڑے کوں بغیر کیا ہے؟ کیویں ہوندے سی؟ اچھا، کپڑے کوں بغیر کڄا ہویا سݙیندے؟ کائنا، ننگا سݙیندے۔ کپڑے کوں بغیر ننگا سݙیندے۔ کپڑے نال کڄا ہویا۔ کپڑے نال کڄا ہویا۔ کپڑے کوں بغیر ننگا۔ توڑے مکان دے اندروں کھڑے کپڑے کوں بغیر، ول آہدے دروازہ نہ لہائے، میں اڳوں ننگا کھڑا۔ توڑے مکان دے اندر ہے، ول وی کپڑے کنوں بغیر ننگا سݙیندا کھڑے۔ جیڑھا ننگا ہووݨ ہے، او اچھی ڳالھ کائنی، جیڑھی اچھی ڳالھ کائنی، او اسلام وچ کائنی۔ ساݙے رسول دا اسلام ٻہوں اعلیٰ ہے، ٻہوں اعلیٰ ہے۔ ساݙے رسول وی ٻہوں اعلیٰ ہن، آپ دا اسلام وی ٻہوں اعلیٰ ہے۔ ایجھے مسئلے پچھݨ دی خاطر قرآن پاک اور حدیث مبارک دی دلیل واسطے اساں ٻیٹھے ہیں۔ اساں کہیں نہ ویسوں، جیڑھے جیکوں شوق ہووے، جیسے مسئلے پچھݨ دا اساں ٻیٹھے ہیں۔ اور ایسی پختہ دلیل ݙیسوں، اوندے ذمہ وار ہوسوں، محشر تک دے ذمہ وار ہوسوں۔ ایویں عام فضول ڳالھ کائنا ہوسی۔ اے اکھ دی پاڑ والا نہیں پیر۔ اکھ دی پاڑ تاں کوڑی ہوندی ہے اتری۔ اے جئیں انہیں کوں فیض عطا کیتے، او ٻہوں کامل ہستی۔ مرحبا۔ اے اڑدے کائنی سے۔ مرحبا۔ وݙی حیاتی میرے پیر دی، وݙی حیاتی۔ مرحبا۔ ساݙے کولوں ٹائم جیلے پورا تھیوݨے، اساں گھڑی نال رکھی ٻیٹھے۔ مرحبا۔ لوگاں کوں پریشانی کنوں بچاوݨ دی خاطر اے سارا جیڑھا طور طریقہ ہے، او نبی پاک دی عظمت دے مطابق ہے کہ انسان وعدہ کیتے بھئی 10 وڄے، 9 وڄے، 8 وڄے۔ ایں پاروں ایندی پکا رہݨا لازمی ہے۔ جیڑھا عہد کیتا ونڄے، اعلان کیتا ونڄے، اوندے اتے ہک سیکنڈ دی گنجائش نہ ہووے۔ تاں تاں ڳالھ بݨسی۔ رسول دے حکم دے مطابق میں نماز ادا کریساں تاں میری نماز ہے۔ جیکر رسول دے حکم دے خلاف ہے تاں میری کتھی نماز ہے؟ کوئی نماز کائنی۔ کوئی ایجھا شخص ہے جیڑھا اے ݙسا ݙیوے کہ میں سنت ادا کیتی ہے اور میݙے اتے رسول راضی ہے؟ کوئی امید ہے؟ ہن طریقے۔ او سنت ادا کرے اور اوکوں واپسی ملے کہ تیݙے اتے رسول راضی ہے۔ سبحان اللہ۔ مزہ ہے نا؟ مزہ ہے۔ اے میرے عظمت والے مرشد دی ذات پاک دی عطا ہے۔ ایجھے نسخے ٻہوں ہن۔ اور اے غریبیں واسطے ہن۔ غریب کون ہے؟ جیندا اجر کائنی۔ انہیں غریبیں کیتے۔ جیڑھے امیر ہن، او تاں سئیں پھوت آلے، میری نماز ہے، میرا حجوں ہن، میرا خیرات ہن، میرے صدقات ہن، او تاں پھوت اچ ٻݙے۔ جیڑھا ہے شودا غریب، او کی پھوت ݙکھاوے؟ او پھوت آلیاں دے کٹھے رل ویندے۔ جنہیں کوں اللہ نے عظمت ݙتی ہے، او اڳ لازا لازا اتھاں ونڄ ٻہندن، او اتھوں فیض حاصل کر کے اپݨی کامیابی گھن گھندن۔ تو دوستو، نسبت ہک ایسی شے ہے جیں ٻہوں وݙا فائدہ ݙیندا ہے۔ نسبت سارے مسلک دے مطابق جیڑھا نسبت کوں بغیر ہوسی، جیندا مرشد کائنی، او جیڑھا او رولے اچ ہوسی۔ او اݙے دھکے ݙیسن، او اݙے دھکے ݙیسن، او اݙے دھکے ݙیسن، کوئی کݙاہیں دھکے ݙیسی۔ جیڑھا مرشد والا ہوسی تاں اوکوں مرشد اپݨے قریب فرما کے رسول دی درگاہ اچ گھن ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوندی اپݨی موج ہوسی۔ واہ واہ، سبحان اللہ۔ ایں پاروں اساں جس ویلے اپݨے مرشد دی ذات پاک کنوں فیض حاصل کیتے، تے ول لوکیں کوں آکھے سے، میں مرشد والی ہو ڳئی آں، میرے نال نہ کوئی بر میرے۔ سبحان اللہ۔ میں مرشد والی ہو ڳئی آں، میرے نال نہ کوئی بر میچے۔ میں سر خم کر بے غم ہوئی، ٻیا ایویں کوئی کر ݙیکھے۔ میں مرشد والی ہو ڳئی آں۔ مرشد والا بݨو تاں ول ناز کہ میں وی مرشد والا۔ مرشد او جیہا بݨاؤ جیندے مرشد بݨݨ دے اندر ٻہوں وݙا فائدہ ملدا۔ ٹائم دی قلت ہووݨ نال۔